To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. السلام علیکم ناظرین، میں اختر عبرت اپݨے یوٹیوب چینل اختر عبرت دے نال۔ دوستو، ہک نویں ٹاپک دے نال ولا حاضر خدمت۔ تساں دوستیں دی خوشخبری ہے، تساں دوستیں واسطے ہک اچھی خبر ہے کہ ساݙے چوٹی زرین دے پیارے بھائی جناب امتیاز مزور، اوندے بڑے بھائی فیض محمد مزور نے کافی عرصے توں دکان پاتی ہوئی ہے کہ جیڑھے او ٹی آر گاڈر دا کم کریندن، سریے دا کم کریندن اور نواں نواں ریٹ ݙسیندے ہوندن۔ دوستو، جیندے وچ دروازے آ ویندن، ونڈوز آ ویندن، کوئی شے، یعنی کہ پوری چوٹی زرین، داجل، جامپور، کوٹ چھٹہ، بلکہ ڈیرہ غازی خان دی کہیں دکان تے وی سستے مل دے وچ ملݨ والیاں شہیں تہاکوں دستیاب ہوسن۔ او ایویں ہے کہ کچھ سیمنٹ چلدے پئن، کچھ گریڈ کم دے ہن، کچھ زیادہ گریڈ they ہن، کچھ مستریاں دے واسطے آسانی ہوندی ہے، انہاں دے پلستر کرݨ واسطے آسانی ہوندی ہے، اوندے وچ اتنی او کیمیکل نہیں ہوندے، تے کچھ اچھی کوالٹی they وی بݨے ہوئے ہن۔ جیڑھے گریڈ زیادہ دے ہن، اچھی کوالٹی دے ہن، نرخ سارے دے مختلف ہوندن۔ تساں دوست جوں ہی چوٹی زرین آؤ، میں کانٹیکٹ نمبر we ݙے ݙینداں، تساں رابطہ کریسو، میرے نمبر گھن گھنسو، میں ݙے ݙیساں، سارے دوست ویوزر میکوں ڄاݨدن۔ اگر اوں دوست the number میں بالکل ہی اتے رابطہ نمبر تہاکوں لکھ ݙیساں، سڄݨ کول اوسو۔ چوٹی زرین دے وچ بالکل ہی نزد ہائی ایس سٹینڈ کولوں تھوڑا ہی جگ لمے پاسے ویسو، جنوب والے پاسے ویسو، لمے پاسے ویسو، کالج دی کنڈ نال بالکل ہی ابھی کنڈ دے نال اتھیں نوجوان دی دکان ہے۔ اتھوں پوری بازار دے وچوں، مارکیٹ دے وچوں سستے توں سستا اچھی کوالٹی the تہاکوں ہر مٹیریل مل ویسی، بالخصوص سیمنٹ مل ویسی۔ اوندے بعد ونڈو دی اعلیٰ کوالٹی نویں تیار کر کے ݙیندے ہوندن۔ اوندے وچ جیڑھے ڈور ہن، او تہاکوں فائبر دے فکس کروا ݙیسن، اور ملائیشین ہوسن، امریکن ہوسن، اور دیال دی لکڑ دا خوبصورت کم، یعنی کہ او وی کریندے ہوندن۔ او مل ویسی تہاکوں اچھی کوالٹی ہے، 100 ضرب 100 اچ ہووے یا 75 ضرب 75 اچ۔ ونڈوز دا جیڑھا کجھ آکھسو، سیڑھیاں لا ݙیسن۔ اوندے بعد مختلف، یعنی کہ لوہے دا کوئی وݙا شٹل گیٹ بݨیسن، پوری چوٹی زرین the market دے وچ کم نرخ تے تہاکوں دستیاب تھیسی۔ الفیصل بلڈنگ مٹیریل دے ناں تے او دکان ہے۔ جئیں دوست نے اتھوں گھنݨا ہووے، او میں اپݨا رابطہ نمبر وی لکھ ݙینداں، او دوست میرے نال وی رابطہ کر کے، او بھائی دا براہ راست نمبر وی میں لکھ ݙینداں، او بھائی نال تساں کریسو۔ ڈیلی وائز تے اوندا چینل چلدا پئے، اوندا یوٹیوب چینل چلدا پئے، الفیصل بلڈنگ مٹیریل دے ناں تے یوٹیوب چینل چلدا پئے دوستو۔ اوں تے ونڄ کے وی روزانہ دے لوہے دے، سریے دے اور ٹی آر دے، لوہے دے سامان دے وچوں سریا تھی ڳیا، ٹی آر تھی ڳیا، گاڈر تھی ڳیا، اے جیویں ڈیلی بیسس دے اتے او ویڈیو اپلوڈ کریندے کہ لاہور ریٹ کیویں چلدا پیا اڄ کل۔ جیڑھی ڳالھ ٻیٹھا کریندا ہوندے او انٹرنیشنل ہوندی ہے اور معقول ہوندی ہے۔ ہک ساݙے واسطے خوشخبری ہے کہ اساں چوٹی زرین والے کوں، باقی جیڑھے سریے والے دوست ہن سارے ایویں جگ اندھار نگری اچ جھلی پئے ہن، ساکوں کوئی پتہ نہ ہوندا کہ اڄ دا نرخ کیا ہے، او اپݨی من مانی دے ریٹ کریندے ہن۔ میں دوستیں توں امید کرینداں ایں دوست نال تساں رابطہ کریسو۔ انشاءاللہ چوٹی زرین دے باقی دوست وی جو دکاندار ہن، او سارے اپݨے معقول ہی ریٹ گھندے ٻیٹھے ہوسن، لیکن اوریجنل ریٹ تہاکوں اے بھائی ݙسیندے ٻیٹھے ہوسن۔ تساں ایندے نال رابطہ کریسو، اوندے چینل تے ویسو، الفیصل بلڈنگ مٹیریل تے ویسو، سبسکرائب کر گھنسو، شیئر کریسو، لنک کریسو، کلک کریسو، کمنٹ ضرور کریسو تاکہ ساکوں آوݨ والی ویڈیو